اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. رتله روي القلب من نفحاته كالماء يروي لهفة العطشان. نبئ عبادي قبروتنك ياهم إني أنا برأن الغفور خير دون مرر الرحيم خير دون رحمتنا ما قلت أنا بفكناتين أبا وأن عذابي عذاب نغية هو العذاب الأليم بر عذاب لا لساته عذاب نغية عذاب كغاري تنملا لسسني أما غاهمي ونبئهم ورمكا خنا أديس عن ضيف إبراهيم أخي ثم إبراهيم ما الفكات أخي ثم أكم تاتي إذ دخلوا عليه قايس الرسين إبراهيم الرت فقالوا سلاما إبراهيم نسلم عليك سلاما عليكم سلاما سر رب سلاما ناجي قال إني إن منكم وجلون إبراهيم الجهل يا بونو تسن راسو دان نجرا كم سنين بيني جو جرخون اسم ملائكة سورة در درتي ببريدو أم برا فكاتا كان تاني دفنج إنا منكم وجلون نتي سنمان سودانا سنين بيني بفاك بيفتي سنتون نقل اسن سودا اسن راكم نجي قالوا لا توجل نور سوداتني واتكلي وني نور سوداتو هنجرتو نتي ركوس الرفيد أفني إنا نبشرك بغلام عليم نتي برسك مچيسو أفني بغلام مچا عليم وابيخ قافسا اللي مچا وابيخ وقرتيخ غنا وابيخ تحاجت إسماعيل كنكا غنا وابيخ. قال بشرتموني جابونا غمچيفتن على أما السني الكبر دلوم تنتق وجن أن دلوم قلوم وجن نجمع شيفتن وأنا جايبات دون وأنا ما جايب سوس فبما تبشرون إيجا خكنا جتنتات مال ونما نجمع شيفتن يكون وأنت كوجانا ما يبدني قافتن أما ني قافت إبراهيم إيه ونيس نجمع شيفتن يكوني وأن قد دودا أبشرتوني على أما السني الكبر دلوم تنده وجه عادت سلا وني نمني جمدو مدر دراسا علم صدو أركتي فكم إيجا دلوم بودان علم سنرجتوز وحنجست كمال إتنجم مدنجو أكست مالجين فبما تبشرون إيجا عن قدرت وجه نجم تشيفتن ساعات ونمان إسن نجم تشيفتن سماني قالوا بشرناك بالحق لقمان سجم تشيفني وني نتسجم تشيفني نزيسي ومرقاتي جن بشرناك سيغمتشين بالحق لقادان فلا تكن هنتهن من القانتين والرحمة رب الرغرام هنتهن اي دلومو خيتي وجين جارتين تيتلين دلومو دلوم وجين نما قداتا وجين سنوا وجين سيغمتشيفني اتي كمتنا جارسا خنا نغمتشي سريرو مالي جتي غراموريني جارتين تيتلين نما قدارا جتي غراموريني مال ديبس إبراهيم ومن يقنط من رحمة ربه ما أين وخغرام رحمة ربي را نمجراه نمني رحمة ربي را غرام هنجرو رحمة ربي را غرامرون دلي غرغد دور أجأمتي ومن يقنط من رحمة ربي أين ما خغرام رحمة ربي را إلا الضالون أمة جلتها وتعت ملي لجراهي نمني رحمة ربي را غرام هنجرو قال فما خطبكم إيجا كستاتي دبين فما خطبكم حالي خيسا مالي جوغا مچيسو تاتس نمني تكون ما گيا دل خنا مال وتن ملائكة نم هدو أيها المرسلون يا إرقولي مالي دلغانتي مالي حالي خيسا إيجا كستاو تاتي تكون ما گيا دل خنا ملائكة هدو تاتني مالي بلفتني جي قالوا إنا أرسلنا نرجل إلى إنا أرسلنا إلى قوم مجرمين غير أمة بديدة لجيسن إرجمني إنسان سبل ليس أهني قوم لوط باني إلا على لوط ورا لوط ماله لوط في ورا إسحاق ماله إنا لمنجوهم نتنجبافنا أجمعين شوف سانيت لوطي في ورئيسة أماني مالي إنسان قوفنا جانبا من خاني بل ليسوا أمني إنا أرسلنا إلى قوم مجرمين أمة بديدة لقسان إسان بل ليسوا أمني وقاجان إلا على لوط أما ور لوط لوطي في ور لوط إنا لمنجوهم أجمعين إنسان شوفانا جابافنا إلا امرأته جارتي سامري قدرناها تقون إنا لمن الغابرين والرهف خيست والربدي خيست والربدي كيست قوني ملئ إنها لمن الغابرين لمن الباقين والرهف مال كيست والربدي سن كيست خافوا قوني فلما جاء مؤفي آل لوط أمة لوط مؤفي المرسلون إرقمتوني ملايكوني إسام بليسولا وقم الأفني أمة إساسنت ملايكوني إسام بليسولا أمة إساسا بليسولا وقم الأفني إساني دلي دلق بكم وان نمني تكاد لقين بيني دلقوا لنك بكم قال إنكم قوم منكرون إسن أمة بكميمتي كميجي إنكم قوم منكرون إسن أمة بكمين إسن بينكم وورأسين فكاتني إسن أمة بكم أومتيجي ديبين إساني مالتات قالوا بل جئناك بما كانوا فيه يمترون نتسيد دفنه بدي أمني خيسان شك خيسان ما قبسن سانيني دفنه إسان بليسو داف دفنه أمة خيخان بليسو دفنه وان إسان شكا هما عذامني تندف جاني بدين تكلين وقامتو دلالين نتندف خجاني شكا سانيني دفنه واتيناك بالحق بدقماني سترمني وإنا لصادقون بنت ورقاد بتوان جن خن خيستي إسان سنبليسو دفنه وقاسن جن أتواني سر بربادم أكاسير وقديد أفخان فأسر ديمي بأهلك والرخيتين ديمي بكدع من الليل هنقل الران أما هنق مراستك مراستك هالكني ديمي قرب ودت هالكني قرب ودان أمتخيتين ديمي واتبع أدبارهم بودساني ديم أتيس إسان هاسدور ديمني أتيسان بود ديم ولا يلتفت منكم أحد نم تكلين إسان الراهم ملتين بتا مرقة مرقة بتا هم ملتين إبود ملتين أكا ركون سن إسان هنتوين إهجج ملتين ركو أمة بوتسان أرغني هاي أكا إسان هنتوين إهجج ملتين مرقة ساني مرقة ملتين بتا ملتين مقا ساني تكلم ملتين وامضو ديما حيث تؤمرون بكم ربين إسنين جئسان بكا جأم إسنين جأم سن ديما إسن وان إسن الرابر بعد متن وقدينا إليه لوط التنوت الوحي قون إرققون ما جنة ذلك الأمر إسان بل ليسوسا إساتي نهمني أن دابر هؤلاء بدين أرمخي خنا هندين بدي إسان بقافت جرو أكم مقطوع مرمى مصبحين بريسا وقعدون باتسا وقعدون باتسا إسان بل ليسوا مرميت أن دابر هؤلاء بدين أمة خيخنا أرمخنا مقطوع مرمى مصبحين بريسا وقعدون باتسا إسان بدني بديروسن يرون إسان بدن قنم سنجت وقعدون باتسا خنا أنو ألوت التوحين قون إركاقون ذلك الأمر أما الأمرين ثم البدين إساني ندابر هؤلاء بدين إسان ساني هنديران إسان بدون سني مقطوع مرمى مصبحين بريسا. وجاء أهل المدينة والرمادينة لوط كنين رفان لوط الترفان أمة خنا الترفان يستبشرون على خجمدا تاني ما لي جمدا أمة خيس ما هراد الترف Waan aadaa godhatan san badii duraan dalagan san ta dhiiratti dhiirta dhiiratti dalagdu san isaaniif dalaguudhaaf ijoollee jarri gaa malaayikaadha babbareedduudha suuraa nama dardaraatti itti dhufan. Akkasii dhufan jechuun warri ahlul madiinati warri madiinaa luuttonni dhufanii yastabshiruun haala hagammadan tan maaliif mirqaanan hamtuusan isaanit dalayne jechuuf. Luuxisni beeke waan isaan yaa'aniif maal jedhe qaal inna haa'ulaa'i dayfi ummanni kun bar keessummaatiyya yaa boqaa keessummaan kabaja qabdi na kabaja falaa tafdaxuuni nan qaanesinaa keessummaa tanatti hamtuu dalaydanii nan qaanesinaa jeen inni maal seheet namuma sehe inni jara kana akka isaan malaayikaa ta'an hin beekne. واتقوا الله كان كبر ما صداد ولا تخزوني ننتك سنا خيسما تن خيست الرسيما تن تمتو دليدني مكا همادان ننتكنا جي قالوا ألم نهك سبوس أورجنيت أن العالمين عالم خيسم ميسورة خيسم ما بولشين نم تقولي نم يرا عالم هم بولشين جنة ستين آمني أسين درس إن بيسمني جاني نم ديبين كنينف قال هؤلاء بناتي يا جران كنون دبر خية دبر أمة خيات إن كنتم فاعلين يوخا دليدن تاتي إسان عجابا فودا دبر خية خنا فودا دبر أمة خية خنا فودا إسان عجابا بكا ديرت عجابات بكا ديرت وانفقتو سن دليدن دبر خية خنا فودا ما دينين خنيف دينين جبا إسان كان فودا جي خيسني الرابر بعد مخنا حاجاتي إسان إساني في تد بكا غرتي سلا ديرت رفتن وان فكات إيه مسنتي بكا ونية هؤلاء بناتي إسان كن دبر خية إن كنتم فاعلين يخاف فورا في تنتات إسان كان فود آد حاجاتي إسان اتباهاج دبوا مال جنسان لعمرك يا محمد يا محمد جروتيتين كخده عمار أين يوتي ربي تكن يا محمد لعمرك جروتيتين كخده يا محمد إنهم إسان لفي سكرتهم مرقان ثاني خيست سنكيست يعمهون الأمأني وان إني جؤون تنقرت كنني هندي بساف كنني أمأني جرني مچيت التجرة فإنا جورا دردرا خنا سورة دردرة تتلفني خنا التجرة وان إني إساني جو خنا قرجلا كبتن جد فأخذتهم السيحة عكاستي بخكان إيانسي ملايكا إنسان تيسون إني كبد مشركين يروا بريساء قاعدون بقودهم تخنا بخكان إنسان بوتين فجعلني بلسنا فجعلنا نقوني عاليها قرري قبا سيدا سافلها جلت تقدي بفنج قبا فونج جلت قدي بفنج تجم إنسان رجلنت وأمطرنا روبسن عليه إنسان رت حجارة أقا من سجين غرفة غوغوغير راختين غرف غوغوغاي أقا إيجا حجارة من سجين غرفة غوغوغير راختين جد سان إنسان روبسن إن في ذلك إسان بليسوا غنخيست لآيات ملتو جرا للمتوسمين ورا غرفموف ورا غرفموف ورا لالي غرفموف أكتن ديبني إيه غرسات جرا للمتوسمين ورا غرفموف ورا قللالو وإنها من دريتني بيجي قومي لوطني لفي لسب وإنها لبسبيل لبسبيل مقيم خرائفا خيس جرتي خرا نمو دبر خرا نمو ديم خأتش ديم خأس ديم خراسا كيس جرتي من درسون تربين سبليسون أتش جرتي إن في ذلك إسان سنبليسو خيست لآية ملت جرى للمؤمنين مؤمن توتاف مالي مؤمن توتاف جاء خانوا غرفة مني إن غرفة منك مؤمن توت ما غرفة وإن كان أصحاب الأيكة والربوسنا بوسنا خيس جيران قومي شعيبي سني لظالمين إسان ظالمة جان لبو ساني ميدان مالي ربي كفروا ميدان دلي دلقود آني ميدان أمس ربو ساني ربي تسني كفر إرقول اتسني كفر دلي دلقود آني ربو ساني ميدان جد فانتقمنا منهم إسان الراهلون بان وإنهما أرمي قومي لوطي في خشعيبي سنيس لبإمام مبين خرائف خيس جرن جت خراما ما كمن خشكين كمن خنمو أرجوسن كيس جرن ولقد كذب أصحاب الحجر والحجر نخجب السيس المرسلين إرجولي إن جبانا ما ثمودك ومن صالح سون صالح نخجب سيسا صالح قفامتي إرجولي وهني خجب سيسا أكمت إيجا صالح خجب سيسا نبيوت إسان دراتي في خبودات إسن خجب سيسا مالف خجب سيسا إرجو إرجاتناتو تك نبيوني إرجو إرجوني توحيد من نميام وهم غارت نميام حمت مرانا مدوركن وآتيناهم آياتنا آيات خينين خنين إساب ملتو جبين خين قرسيت فكانوا عنها معرضين ملتو نتيسان خنين نسان الراغرغلني نبيوت ما شفاو ارقمتو شفاو ربين معجزاتك خناف تان يرو سنتي نمني إسام مريخ أبو جرسان كني سن الرمال أمواني ربي إساني خنيف مال حشا سر ربي خنيف حشا جبدوسا تغيات قرويت والتريفة إسي في أمني وجاء إسين سنقل مالكارويت أمني هندوغان أمو آنان إسير رائل أمة سنيف جيس أكاسك دادي داني إسي سنقالن جت وكانوا ينحتون من الجبال إسان غارة قطة ما قطة من الجبال بيوتا منيتي لا قطتني غدا خيس غلن جت أكاسك تربوساني أمنا روبرا أو قرة قبنرا دين الراهيس غدا قطتني غدا سنكيس غلن وكانوا ينحتون من الجبال غدا قطت غاررا ما قطتن بيوتا منا قطتن ماني سن غدا غدا سن قطتني خيس آمنين على نجاح أرجتن تاني مالي را نجاح تهان بنين إسان نياتورا أو أرى أبنرا روبرا أدر نجاح تاني أكاسي قادي دني وقادي در ربين إساني بليس فأخذتهم الصيحة جبريل اتئج مصبحين بريسا أكست بدن جد فما أغنى عنهم ما كانوا يكسبون وقلني إسان قال خيسك وتتنسوا تكلهما إسانيس جبين إسان قبن سوا تك إسانهم هم كونت وقاد الله ربي ربي إسان بليس وسن تكلوني إساني يقول إنجير يقولني إساني سوني ثم تك إساني يقولني كسي ربي قال لين ست أرجيه اللي إنسان بلسج اللي إنسان بيه جبد ربي ترجع فما أغنى عنهم إنسان الرحمن هي السنة ما كانوا يكسبون وان إنسان تراك أنسون جبين إنسان كمان سون تراك خست بتك اللي إنسان يكوني وما خلقنا السماوات والأرض نتوان أمني سمي تربا وان أم دتشي داس وان أم وما بينهما وان إسرائيل لما جدو جرس وان أمني إلا بالحق دوما فمالي حق آف أمني نتي سمي تربني في دتشي تربا وان إسرائيل لما كيس جرس وإن الساعة أما ويانك يا ما لا لآتية نور أفتي يا محمد أفتي ويانك يا ما أخلص فاصفح الصفح الجميل إر دبر أمتك خيخنا إر دبر جبدو إن على العين وقار دبرتس إس وركنات جئنيتي إر دبري في الجئين آينهم ما جت أدو آين سيف إن درت تفسن جئت آين سيف تكم جت فاقتلوا المشركين كافة سورة بغيس كافر الجزء شوف ثانية الدنم بيسين تكسر حج خيست النجم أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. هيجمن قداميف أمة ميداميف أمة رورفميف أمة جنقرسميف خميداميف هيجم قونيج ربي إيجا سيقاواني إساني فهيجم قد هنجر مالولاني إن ربك ربك هو الخلاق والخواه الدؤم العليم خواهم داو بيخ ما سدو بيخ ربك. ولقد آتيناك سيفكنين 7 تربا من المثاني تربا دديبت فاتحة آية تربا صلاة تربا كيس صلاة شان كيستي دديبت ركعة صلاة هند كيستي دديبت زوري كيستي أفور ديبت عصري خيستي أفور ديب إشاعية خيستي أفور ديب مغرب خيستي سدي ديب صبحي خيستي لما ديب سنة صلاة خيستي خرق لما لما سن خيستي سلام لما ديب لما ديب تجو ركعة كنت سلام تكا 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 تسير ركعة لما خيستي لما ديب أكسمت تقايسين تنتين ديب. والقرآن العظيم قرآن قداسي خنينه يا محمد فاتحة الديبت. والقرآن العظيم قرآن قدس خنيني فاتحة ترى لما دبت ربي ترى تك خب آسي دبت ترى تك قرآن خيس جرتي قرآن وجد دبت. لا تمدن عينيك جتين هرين إلا اللالين إلى ما متعنا به وأن أمتك أنا نيمنيسا دمسانيهم ميتين لالين جتيتي إتين لماني أزواجا قصا منهم إسان الرا وأن إسان كان من سهل لالين لالتهم مكين دنيا دا لا تمدن عينيك جتيك اللالين جتي لماني اللالين إلى ما متعنا به وأن قمان وتكانني فنيسا كافرا سنجتيتي لماني اللالين دس قوتي لاني جتي أزواجا قصا منهم إسان الرا فإسان كان يفنج أمة ولا تحزن عليهم دابو دافيس خيسان قبن سن أرغتو دابو دافيس قربين شبسين واخفض جناحك للمؤمنين مؤمنة فأتيف قبي اتنبونين اتيف أولنفودين نما مؤمناتيف أتيف قبي. محمد رسول الله والذين آمنوا أشداء على الكفار رحماء في جد تورى ولي رفعت قلبي ولي جل أمو كافرتين جباتني. وقل جي إني أنا النذير بل أنا خدنين المبين خشكين كم خما كم خنما دينين ورا غاهمتو دلقين عذاب كنا سن إيجاتا دلنا سورة بيت كنا سن إيجاتا إيجاتا جدين قرآن خنا نتربومني كما أنزلنا كم على المقتسمين ورا قرآن هيرو سنرتكبوفني سرتبوفني قرآن سربوفني كما أنزلنا كم على المقتسمين ورا قرآن قول قريت أمانانيتي قريت جدا خان فلجان خان همتين جان قرآن مخناني فلجان قرآن مخناني همتجان قرآن مخنان ودودور جان أكاسي قرآن أدقوا قودن الذين جعلوا القرآن خور القرآن قول عيدين قوسا بكا بكا تخبرن خان مال جاني فلا آية خان أدور دريج خان محمدي تبرا أمتي جان قرآن خان سيري فلا أدور ردو أكن مو وان تجيبه قرآن خان جن فوربك ربي تيخيتين كخدين لنسألنهم أجمعين خي والله خيسان غافن وإسان شفاو غنا غافت تنجت وجاك يا مادا مالي قرآن خان غريت أمنتني غريد مالي خان فلا جتن خان همت ما جتن خان أدودور مالي جتن خان مالي محمد برا أمة جتن محمد أمتا أفرتم سن كيسا تائي غافسا أمة برا أمتا أفرتم سن كيسا تائي غافسا همت همي Amata 40 isin keessa taa'e gaafa san isin falee akkamitti isaan waan akkanaa jettu ganarraa gaafatu teenya ammaa kaanuu yacmaluun waan isaan dalagan ganarraa gaafatu teenya maa akkatti kijibdan jennetti isaan gaafatu teenya qalbiin jabsinatti fasdac ifa baasihim bimaa tu'maru waan ati rabbiin siin himi siin waan itti ajajamtu itti ammaramtu san basaqqeessatti himi. وأعرض عن المشركين مشركا رادو بيسان لالتيه من سخين إيسني ستك إيسنس سأرب سنس مجنون سنجانس خجب سنجانس واتوار ربي سنجسان اتفو في بقى ستي مجينة بسك إيست إنا كفيناك سيب نتجني المستهزئين ورك إشناسي قرنوتو سيجيا واتك وانسي قرني أبني ati immoo waan haqaan gabbaramaa siin jeesan basaqqeessatti himi. Eenyu ormiis warri qishinaasi godhi sun alladhiina yajcaluuna ma'a Allaahi bar isaanuwwan sani godhan rabbii wajjin ilaahan aakhira gabbaramaa biraa ha godhan sanii. Fasawfa yaclamuuna gana beekuu taa'an dhugaa qiyaamaan dhaabbatte eenyutu karaa haqaa jira eenyutu karaa hin jirre gana beekuu taa'an. Dinniina kunis ولقد نعلم دغا والله نبين انك يضيق صدرك صدرك برقم نتي نركت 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 ستركت قلبين تسجب قومنتي تي نركت بما يقولون وانسان جان كان وانسان سنجان نركت قران وان قران جان برا امته خجب امته درجن همته دجن قران فلا جاني قرآن خجب جاني قرآن وان إنسان سوا إنسان واسين جاني قرآن واجاني سوى جاني ور ورس جلدي مسني الرب سنتك إيسا سنيفو أتنرك التاج قلبي تنركت فسبح بحمد ربك ربي خير وكسيسا ربي دفي ديب إيتي ربي خير كل ليس حال خفارسة تحيل وكن من الساجدين ورا ربي قبروا تهيت ورا إساء أبو تهيت ورا إساء سجودته واعبد ربك ربي خي قبر حتى يأتيك اليقين هنقر وقان سيدوتي دوتي هنقر سيدوتي ربي خي قبر يجي إبادان يرو تكت مرتوي إيغا ربي قبر جي هنقر دواني ربو ما قبرن أكس جينا واعبد ربك ربي خي قبري حتى يأتيك اليقين هنقدوتي سبوتي ربي خي قبري.